Oh no this is Sindh Pakistan is گرمي از پسينا پسيني جي ڌپ تباهه ٿي وياسين لڳي ٿو مون کي وري آمريڪا وڃڻو پوندو ائين ئي ڪرڻو پوندو دس از گرمي سنڌ پاڪستان از گرمي ۾ ته لاهه نڪري ويا آهن اسان جا صفا. يار هتي آئون ڪڏهن ڀليو ته ڪونهي تون مرچو ته ڪونهي تون. يس يس I M مرچو مرچو MBBS. اڙي ٻيلي تون ته صفا بدلجي ويو آهين يار هي ڪٿان ڪوٽ هي ٽوپيون هي وار ائين واقعي معنيٰ هي ترقي ڪيئن. يار مون کي اصل ۾ ويزو ملي ويو ويزو ملي ويو جيئن ئي آمريڪا ويس نه اتي منهنجي تقدير بدلجي ويئي گهوڙا. ڪيئن ايترو جلدي مطلب اتي ته ماڻهو سالن جا سال رهيا پيا آهن توکي ته اڃا منهنجي حساب سان ته 5 مهينا به ڪونه ٿيا آهن. Yes yes I am going to America this is girl girl. گريل. نه معنی ڇوڪري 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 کي گريل چوندا آهن. گريل چوندا آهن. ها توکي به گريل ئي چوندا هوندا. نه مون کي چوندا هئا پر هاڻي اها شيء ناهي رهي. نه تون ايترو هتان نه تون منهنجي حساب سان رڳو هڪڙي گابي کپائي ويو هئين ايترو پئسو ڪيئن آيو تو وٽ؟ اهي پئسو ائين آيو جو اتي جي آئون پهتس تيئن انگريزن جي هڪڙي ڇوڪري هئي جنهن کي رڳو چڍو پاتل هو. اڇا. ها انهيء جيڪو تو ٽپ ڏنو ان ۾ الائي سوئمنگ پول ٿا چون. ها تلا تلا پارو. تلا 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 سو ان کي وري سوئمنگ پول پيا چون. ها ان ۾ ٽپ. ڇا سوئمنگ؟ سوئمنگ سوئمنگ پول. سوئمنگ پول. ها اهو اهو سو ٽپ ڏنئي مون سمجهيو نڀاڳي ٻڏي ٿي. ها. جيئن ٽپ ڏنئي مون رڳو هيئن ڪيو. اڇا. هيئن جيئن مون ڪيو تيئن هن کي آئون کڻي آيو هوس ٻاهر. مون چيو نڀاڳي هيء ته ٻڏي پئي، تارو به الائي آهي الائي ڪونهي. پوء ٻڏي وئي بچي وئي؟ نه نه بچي وئي، آئون ٻاهر کڻي آيوسينس، مون هن کي پاڻي نڪن مان ڪڍيو. انهيء کان پوء ڇوڪريء جو پيء جيئن آيو نه گهوڙا، منهنجي ته تقدير بدلجي وئي. اڇا پوء تنهنجي شادي ته ڪونه ڪرايائون؟ ها ڇوڪريء چيو، چئين بابا مون کي هي پسند اچي ويو آ. ڇو؟ ها. انگريزياڻي کي؟ انگريزياڻيء کي. هي اڇڙيون اڇڙيون جيڪي انگريزياڻيون اهي؟ ها پيء کي چيائين، چئين بابا ماء لو مرچو، ماء لو مرچو، I hate you مرچو، ماء لو يو مرچو. پو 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 ڇا ٿيو؟ پوء ادا نڀاڳي منهنجي زوريء هن سان شادي ڪرائي ڇڏي. هاڻ مسئلو اهو آهي ته مائيء جي ٻولي آئون سمجهان ئي نٿو. هاڻ ٿوري گهڻي انگريزي آئون سکي آيو آهيان. تون معنيٰ الهي الهي انگريزي ڳالهائين پيو. ها ۽ وري اتي انهن جي اسپتال هئي ڪتن جي. ڪتن جو علاج ٿيندو هو. ۽ الحمدلله توکي ته خبر آ شهباز مون تي ڊگري هئي مون کي انگريزن جي ڪتن جو ڊاڪٽر بڻائي ڇڏيائون. اڇا تون ته هتي ڳوٺ جي ڪتن جي به تو ٻيڙي ٻوڙي هئي هتي. توکي خبر آ ڳوٺ ۾ آئون ڪتا ڪٽيندو هوس. اها ئي ته ڳالهه آ نه منهنجي هتي تو ٻيڙي ٻوڙي ڇڏي اتي وري ڊاڪٽر ٿي. هاڻ ڪتن جي ته حرڪتن جي مون کي خبر آ نه سڄي. سڄو ٺهيو پيو هوين تون. ها ڏس ڪتو خالي رڳو ڀئو ڀئو ڪري نه آئون سمجهي ويندس ته اهو ڇا پيو چوي. ها هاڻ الحمدلله هو ڇوڪري هينئر ايندي اڙي اڙي لڳي ٿو فون سائلينٽ تي هئي فون اچي وئي انگريزڻ آهي انگريزڻ ها تنهنجي مائي آ ها ڏيکار ٿورو ٻي ته آئون ڳالهايانس yes baby yes yes Yes, I am love, I am love you, I am love with you. چئي ٿي الائي توکي ياد پئي ڪريان. ڪنهن کي؟ مون کي ٻيو وري ڪنهن کي؟ مون کي ياد پئي ڪرين. نه نه. جان I miss you, I miss you, I ٿڪ يو، I الائي ٿڪ يو، مس يو. هي ته ٿڪو پيو هڻي ٿو وڃي. نه ٿڪ يو ته آئون پنهنجي قسمت کي پيو چوان. اڇا يار انگريز توکي معنيٰ ڇا ڪنوار توکي ملي آهي انگريز نه اڃا تنهنجي قسمت خراب آهي. جان يس is my friend. Photo واري ڳالهه ڪرين نه. بات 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 ڪرين گي 2 منٽ ڳالهائينس تون چئي ٿي تنهنجي دوست سان مون کي ڳالهراء ٿورو منهنجي پارتا ڪندي توکي. ها ڀڄائي ڪهڙا حال آهن. اڙي انگريز آ انگريزي ڳالهاء انگريز آ. نه نه ڀڄائي منهنجو ڪهڙا حال آهن ڪهڙا حال آهن. هوء چوندي فائن آهيان، چئي ٿي فائن آهيان. چئي ٿو پنکو پنکو چوي ٿي. اڙي فائن ٿي چوي. Hello yes darling is Sindhi is not انگريزي انگريز از از مرچون انگريز مرچون انگريز آئينگ يس ها. مونکي سيکار نه انگريزي سيکار نه ڀلا. ادا هاڻ انگريزي سکڻ لا الائي کپي ٿو سمجهيو نه. پوء هاڻي تون ڪهڙي بس ۾ هوڏانهن ويندين آمريڪا مون کي به وٺي هاڻي الحمدلله انگريزي جيڪو آئون سکي ويو آهيان نه ته هاڻي مون کي پاڪستان موڪليو هئا مون کي چيو هتان ڪتا اسان کي وٺي آڻي ڏي مون چيو هاڻي هتي ڳوٺ ۾ رول ڪتا جام آهن انهن جو هتان ڪو ٽرالر ڀرائي کڻي ٿو وڃان اتي وري سستا آهن اتي ڪتن جي عزت آهي هتي ماڻهن جي عزت ڪونهي هتي ڪتن جي وڏي عزت آهي. اتي ڪتن جي به عزت آ. ها. هتي يار اسان جي. هتي منهنجي ڏس هن مان مون مان تون اندازو لڳاء نه ڏس نه. ڪنهن جي ڪونهي. وڏي ڳالهه آ اتي ڪتن جي عزت آ. پاڻ آئون وڃان ٿو مون کي وري ڪتا لوڊ ڪرڻا آهن گاڏيء ۾ سو وري مون وارو سهري جي پون وري سهري جي پون. اهو به انگريز آ. باقي ڇا. هي ته ڳالهايان. يس يس سسر yes I am dog is 50,000 dog yes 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 visa visa منهنجو ڪينسل ڪرائي ڇڏيئي اڙي ڇو اڇا نئون نئون ٺارايو اٿئي ٺيڪ آ سڀاڻي واري ڪل ڪل flight is I am going آئنگ thank you thank you so much thank you thank you چئه ته سڀاڻي اچ ڇوري مون واري صفا توکي ياد پئي ڪري. اڇا ها. ڪهڙي بس ۾ ويندي هوڏي؟ آئون ته ڏسان جنگشاهي واري ۾ ٿو نڪران. ٺيڪ آ. آمريڪا؟ ها. ٺيڪ آ ٺيڪ آ هلون. ٿي سگهي ٿو. هليا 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 هليا.